برادر چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو گوستگیں روچا ما سید ہاشمی ریفرنس لائبریری حوالہ یک مراگشے کتگا، آئی توکا دمگ ءِ منتخب نمائندہ ذمہ دار کہ استاں، آہاں گوں گپ و حال کتگا۔ تو وش نیوز ءِ نیمگا برجم داشتگیں اے مراگشا ہما دمگ ءِ ایم پی اے کہ استاں یا ایم این اے کہ استیں، آئی ءَ آہاں یقین دہانی داتگا کہ سید ہاشمی ریفرنس لائبریری آ ہچ وڑا ملیر ایکسپریس وے زدا نیت تو آئی ءِ رکھینگ ءِ واستہ ما ہمک وڑیں جہد کنگا ایں۔ تو آ مراگش ءَ پد ما دیستگ کہ لائبریری ءِ ذمہ دار کہ استاں، آہاں گوں پدا سلیم بلوچ کہ ایم پی اے مئے مراگش ءَ سدکی داتگ ات، تو آہاں گوں گند و نند کتگ ات۔ تو اے درگت ءَ سلیم بلوچ صاحب کہ استیں، آئی ءَ یک رندے پدا لائبریری ءِ واکدار سدکی داتگ اتاں کہ ملیر ایکسپریس وے ءِ انٹرچینج جوڑ بوگ ءَ چہ لائبریری ءَ ہچ وڑیں تاوانے نہ رسیت، راہ ہم بند نہ بیت، درگت ءَ لائبریری ءِ ذمہ دار کہ استاں، آ ہچ وڑیں ترس و بیم ءِ آماچ مہ باں۔ اے معاملہ ءَ گیشینگ ءِ واستہ لائبریرین سنگت ءَ گوں ملیر ءِ پروجیکٹ ڈائریکٹر کہ استیں ملیر ایکسپریس وے ءِ، آئی ءَ پد آئی ءَ گند و نندے ایر کتا۔ و دومی نیمگ ءَ لائبریری ءِ حوالہ ما گندیں کہ ما وتی کوشش کتا، اے حوالہ مراگش کتا، تو گپ کہ استیں دیما آورتا کہ لائبریری ءِ رکھینگ چے وڑ، چے حد ءَ ضروری، چونکہ لائبریری سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ یک وتی جتائیں ارزشت و اہمیتے، یک وانگ و اسٹڈی کنگ ءِ یک جوانیں جاہے، چونکہ اے لائبریری بلوچ و بلوچستان ءِ راجدپتری، لبزانکی یا زبان ءَ گوں ہمگرنچیں مواد اود ءَ مزنیں پیمانہ ءَ موجود انت۔ تو ہمے وڑا ما سیولائزڈ ملکانی گپا جنیں یا ہما ملک کہ ڈیولپڈ کنٹریز گوشگ بنت، دیما شتگیں ملک گوشگ بنت، تو اود ءَ وھدے کہ ہائی ویز یا ایکسپریس ویز جوڑ کنگ بنت، تو اود ءَ وھدے ہما آبادی کہ استیں، اگاں آئی ءِ زدا بیت انت تو ہائی ویز ءِ جند کہ استیں آ ڈائیورٹ کنگ بیت، انچو کہ ما فوٹیجانی توکا شمارا پیش دارگا ایں کہ چائنا یا دگہ دنیا ءِ مزنیں ملک کہ استاں، تو اودا وھدے کہ ہما آبادی ہائی وے ءِ ہما مارک ءِ توکا کیت تو آئی ءَ چے وڑا کہ است ڈائیورٹ کنگ بیت، پرچہ کہ آہانی کوشش ہمے بیت کہ آبادی ہچ وڑا متاثر کنگ نہ بیت یا مردمانی ہما زمین کہ استیں، کشت و کشاری زمیناں یا انڈسٹریل ایریا ہاں، تو آہانی رکھینگ ءِ واستہ ہائی ویز کہ استاں، آ دگہ نیمگے برگ باں یا ڈائیورٹ کنگ باں۔ تو وھدے کہ لائبریری یک مزنیں اہمیتے داری، تو اے یک آبادی ءِ پاپولیشن یا لوگ یا جاگہ نہ، بلکہ یک لائبریری مزنیں جہد و جپائی ءَ جوڑ کنگ بوتگ، تو آئی ءِ حوالہ کہ اے خدشات ءُ تحفظات استاں، تو آئی ءِ رکھینگ کہ استیں ہما سندھ حکومت یا پروجیکٹ ڈائریکٹر ءُ دمگ ءِ ایم پی اے کہ استاں آنی ذمہ داری۔ تو مروچی ما ہمے گپ بابت ءَ گپ ءُ تران کنیں کہ اے زمین کہ استیں آہانی تاریخ چے وڑا ایں، ہمے زمین کہ استیں آ لائبریری ہمے زمین ءِ سرا جوڑ کنگ بوتگ، چونکہ لائبریری ءِ اے زمین کہ استیں، آ عظیم دہقان صاحب کہ استیں، آئی ءِ کشت و کشاری یا پت و پیرکی زمین انت، تو آئی ءَ اے جاگہ پہ لائبریری ءِ واستہ وقف کتا و لائبریری کہ استیں، گوستگیں بازیں وھداں ما گندگا ایں کہ ہمے جاگہ موجود ایں۔ تو سید ہاشمی ریفرنس کتابجاہ آ واجہ پروفیسر صبا دشتیاری ءِ جہد یا آئی ءِ ذاتی ما گندیں کہ کوششاں اے حد ءَ سر بوتا۔ مروچی یک ریفرنس لائبریری اودا ایم فل، پی ایچ ڈی و دگہ شعبہانی نودربر کہ استاں، اودا اسٹڈی کناں یا ریسرچ ءِ واستہ دگہ جاگہ ما گندیں کہ مردم کاں ہمے لائبریری ءَ استعمال کناں۔ تو مروچی ما ہمے بنگپ ءِ سرا اے دومی مراگش ءَ، خصوصی مراگش ءَ کنگا ایں۔ تو اے حوالہ ءَ مئے گوما ہمراہداری کنگا ایں عظیم دہقان صاحب کہ آئی ءَ اے لائبریری واجہ صبا دشتیاری ءَ ہما دور ءَ داتا لائبریری ءِ واستہ۔ تو اے زمین کہ استیں آیا تاریخی حوالہ عظیم دہقان صاحب کہ استیں آئی بابت ءَ مارا چیزے گوشی و اے زمین کہ استیں یا اے لائبریری اے ایکسپریس وے زدا پیداک تو آئی ءَ را اے حوالہ کسی ءَ رابطہ کتا یا ایشی ءَ چہ پیسر کسی ءَ نوٹسے وغیرہ اے داتا کہ ملیر ایکسپریس وے جوڑ کنگا انت، زمین زدا کاں۔ تو ہمے حوالہ گپ تران کن، عظیم دہقان صاحب مئے گوما ہمراہداری کنگا، آئی ءَ گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ باز باز منتواریں واجہ عظیم دہقان صاحب، تو وت کشت ءَ مئے مراگش ءَ ساڑی ئے۔ انچو کہ لائبریری ءِ حوالہ بازیں خدشات، تحفظات یا مسمار کنگ ءِ حوالہ ما گندیں کہ گوستگیں بازیں وھداں چہ اے میڈیا پیداک ایں، چرشی ءَ پد ما گندیں کہ لائبریری ءِ کش و گوراں بلڈوزر کہ استیں کار کنگا، تو اے وڑا اے حوالہ لائبریری ءِ ذمہ دار کہ استاں، آہاں ہم دمگ ءِ ایم پی اے پروجیکٹ ڈائریکٹر ءَ گند ءُ نند ءِ یک پروگرامے ہم جوڑ کتا۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ زمین کہ استیں، اے تئی ذاتی زمین ایں، تو واجہ صبا دشتیاری صاحب، پروفیسر صبا صاحب ءَ شما ءِ واستہ۔ تو اے زمین ءِ تاریخی پژدر کہ استیں، چی ایں؟ منتواراں واجہ بلے ہو، چیزے روچے کہ استیں ما جاورحالاں گندیں کہ مئے کرا چوں بداں۔ جی ہو۔ ڈگار ءِ معاملہ اے وڑیں کہ لائبریری کہ ہما جاہ جوڑ بیتگ، آ مئے سروے لینڈ ایں۔ سروے لینڈ کہ استیں بلوچستان ءَ یا کتونی ءِ زمین گوشنت۔ ادا ہما زمین کہ ملکیت بیت، آئی ءَ ادا سندھ ءَ کہ استیں سروے لینڈ گوشنت۔ اے لائبریری کہ ہما جاہ موجود ایں، اے مئے سروے نمبر 234، 237 و 238 ءِ تہا پیداک ایں۔ اے مئے ذاتی زمین ایں۔ او ہمدا کہ پولے کہ گوزگیں، اے پول ہم مئے ڈگار ءِ لاپاں چہ گوزگیں۔ بزاں گوستگیں 60 سال ءِ دہک ءَ، 60 ءِ دہک ءَ بگر داں مروچی کہ استیں پول مئے ڈگار ءَ کہ استیں کارمرز کنگ ءَ ایں۔ بلے ہنی یک نوکیں جاورے مئے دیما آتکگ، آ وہی ایش ایں کہ سرکار بزاں حکومت سندھ بلوٹیت کہ لائبریری ءَ را ڈیمیج بکنت و ایشی ءَ مسمار بکنت۔ من نزاناں پرچا، وہدے کہ اے ڈگار کہ استیں پبلک پراپرٹی ایں، بزاں سرکار ءِ نہ ایں، اے پرائیویٹ لینڈ ایں، پرچا کہ استیں اے گامگیجاں سرکار زیرگ ایں، ایشی ءِ پژدر ءَ ما و نزانیں۔ بلے البتہ یک چیزے ما اے گوشگ لوٹیں کہ سرکار ءَ، حکومت سندھ ءَ کہ اے ڈگار حکومت سندھ ءِ نہ ایں، اے مئے ذاتی ملک ایں، بزاں بلوچانی ڈگار ایں و لائبریری ہم بلوچانی ڈگار ءِ سرا کہ استیں جوڑ بیتگ۔ تو واجہ انچو کہ ما گندگائیں کہ ملیر ایکسپریس وے جوڑ کنگ ءِ حوالہ تو اے یک باز کوہنیں اشانی یک پلان اے، یک پروگرام اے، بازیں سال پیسر سروے کنگ بوتا تو اے وھد ءَ جوڑ کنگ بوگا ایں۔ تو بنیادی طور ءَ انچو کہ شما اے زمینانی واہند اے، مالک اے، تو شمارا یک نوٹس اے یا نوٹیفکیشن اے وغیرہ دیگ بوتا کہ ادا ملیر ایکسپریس وے جوڑ کنگ بوگا ایں و شمئے زمین زدہ کہاں یا شمارا معاوضہ اے چیزے دیگ بی؟ نہ واجہ، اے بابت ءَ قصہ اے وڑ ایں کہ مئی کرا یا زمانگے چیزے سال پیش لہتے ادارہ ای مردم اتکگ اتاں کہ مارک بکننت مئے ڈگاراں، گڑا ما اشاناں جست گپت کہ واجہ حیر ایں شما مئے ڈگار ءَ ایر کپتگ ئے، گڑا گوشگ بیت کہ ادا چہ یک ایکسپریس وے روگ ءَ انت۔ جی۔ تو ما آیاں چہ کہ استیں ریکارڈ لوٹیت، کجا ایکسپریس وے روگ ءَ، کجا چہ روگ ءَ، اے چونکہ مئے ذاتی زمین ءَ، شما ادا پرچا مارک کنگ ءَ، ایشی ما اے نزانیں۔ گڑا ما شت و مختیارکار ءِ آفیس ءَ چہ ہمودا ما اے ریکارڈ کشتاں، ایشی ءِ نقشہ کہ استیں ما دست گپتاں۔ مخلوق مئے آ وقتا دا ہچ وڑیں مخلوق ءَ سرپدی یے نیست ات کہ آیاں گوں چے بہگ ءَ انت۔ بزاں چیرکائی ایشاں کہ استیں یک سیٹلائٹ نقشہ جوڑ کتگ ات و مہلوک اش کہ استیں حال نہ داتگ ات و آ نقشہ ءِ ردا تقریباً تو بگو جام صادق پول ءَ بگر داں کہ سپر ہائی وے ءَ 40 کلومیٹر ءِ کہ استیں دراجی ءَ مئے 27 میتگ متاثر بئیگ ءَ اتاں۔ اچھا۔ ہمے وڑا کہ استیں سروے لینڈ کہ مردمانی وتی جند ءِ ملکیت اتاں، تقریباً کہ استیں 700 ءَ بگر داں کہ 800 ایکڑ زمین کہ استیں متاثر بئیگ ءَ ات۔ و آ زمین ءَ بل کہ آ زمین کہ سروے نہ اتاں، بزاں لیز سرا مہلوک ءَ گون اتاں، آ ادا کشت کشاری کنگ ءَ اتاں، آ جتا انت۔ گڑا ما ای ہمے چیز زرت و پبلک کت و مخلوق ءَ را اے سرپدی دات کہ ادا یک مزنیں کارے بیگ ءَ و دیمترا شمئے مستقبل کہ استیں تاریک ءَ۔ اے وڑا کہ استیں اے روڈ ءِ بندات بیتگ ات و ہمے روڈ ءِ بندات ءَ کہ روچ مرچیگ ءَ چلگ ءَ انت و مخلوق ادے کہ استیں پریشان آں و وڑ وڑیں کہ استیں وہداں، مختلفیں وہداں مخلوق کاینت و ادے مہلوک ءَ را کہ استیں پریشان کننت۔ بزاں اے وڑا مارا قدرتی بگوشت کہ استیں نقشہ دست کپتا، آ بھی ما گوشت شوازتا، نہ سرکار ءَ کہ استیں مخلوق حال داتگ، نہ نوٹسے داتگ۔ بزاں 40 کلومیٹر دراجی ءَ کہ لکھاں مردم ادا نشتگ، ادا زندگی کنگ ءَ، یکے ءَ ہم نوٹس دیگ نہ بوتگ۔ تو سر، اے زمین کہ استاں اگاں ما بچاریں تو اے باز کوہن و قدیمی زمین ءَ، بلوچانی بنیادی ملکت ءَ۔ شما ہمے کتونیانی حساب ءَ یا راجدپتر ءِ حساب ءَ کہ استاں آ چے گوشاں، چے نبشتہ ایں کتونیانی توکا کہ زمین شمئے پیروک یا بن پیروک چنچو کوہن ءَ یا چنچو پشتا پیداک ءَ؟ مئی وتی جند ءِ ڈگار کہ استیں پارٹیشن ءَ چہ پیش کہ استیں آ کستیں ریکارڈ ءِ تہا آں، بزاں کستیں مئے سروے لینڈ پاکستان ءِ بنگا چہ پیش مئے ملکیا بیتگاں۔ و مئے بگلا کہ استیں یا جاہے کہ مرچی گوں باندات متاثر بیگیں، کوہنیں میتگے بزاں لائبریری ءِ بگل ءَ پول ءِ آ کشتر ءَ کہ آ زمانگ ءَ کہ استیں یہ نام بیتا ریل بن، و مرچی گوں باندات آئی ءَ را گوشنت غلام احمد میتگ۔ آ چہ برطانیہ ءِ آیگ ءَ پیش ہمد ءِ میتگ انت و آئی ءِ بابت ءَ ترا بگوشاں کہ ہما زمانگ ءَ برطانیہ بہادر ءَ لوٹتگ کہ ادا چہ ریلوے لائن ءَ کراچی ءَ چہ کوٹڑی ءَ دا ببارت، گڑا ادا کہ اتکگ انت، ادے مردماں ادا کارا نہ اشتگ انت۔ بلے چونکہ مئے مردماں انگریزی نہ زانتگ و آیاں پدا کسے مئے مردمان زبان نہ زانتگ، بلے آ زمانگ ءَ مئے لہتیں مردم چونکہ فقیر محمد، درا خان کہ استیں مشہور انت، اے ہما زمانگ ءَ کہ استیں ٹھیکیدار بیتگ انت، اودا جی ٹی ءَ کراچی ءَ۔ گڑا ہارون فیملی انگریزاں زرتگ و کہ استیں واجہانی کرا شتگ انت۔ واجہ آتکگ و پدا کہ استیں اے مئے مردماں گوں ڈیکش وارتگ۔ گڑا آ زمانگ ءَ ادا پردہ ءِ باقاعدہ انتظام کنگ بیتگ، بزاں بمبو و پل و نوکانی کہ استیں ادا پردہ دئیگ بیتگ تاکہ ادے مردم کہ جہمنند آں آ ڈسٹرب مہ باں۔ بزاں اینچو کہ کوہن و قدیمیں کہ استیں مئے جاہ آں، اے چہ پاکستان ءِ بنگ ءَ پیش مئے ریکارڈ ءِ تہا انت واجہ۔ تو سر، انچو کہ تو گوشگ ءَ کہ 27 میتگ کساس کہ استیں ملیر ایکسپریس وے کہ استیں ایشی ءِ زدا پیداک ایں، ظاہر ایں آئی توکا بازیں ایکڑ کشت و کشاری زمین ہم ہوار ایں۔ تو اے میتگ کہ استیں ایشی ءِ زدا پیداک ایں، تو آیا آہاں کوئی نوٹسے وغیرہ اے سرکار ءِ نیمگا یا پروجیکٹ ڈائریکٹر ءِ نیمگا دیگ بوتا؟ ظاہر ایں اگاں آہاں نوٹیفیکیشن یا نوٹسے دیگ نہ بوتا تو آ مزاحمت تو ضرور کناں۔ اے حوالہ چے معاملات ایں؟ ہو، ادا ایشی کہ من ترا پیشا گوں کہ ہچ وڑیں نوٹس دیگ نہ بیتگ۔ جی ہو۔ اے ریاست ءَ من نہ زاناں کہ استیں ایشی ءَ ما گنڈا گردی بگشیں یا کہ استیں کسا بئے نہ کنگ۔ ہچ وڑیں نوٹس کسا دیگ نہ بیتگ۔ وہدے کہ ما ہما زمانگ ءَ کہ اے معاملہ کہ اتکا دیما، گڑا کہ استیں مئے مردماں ادیگاں مختلفیں حوالہ ءَ کہ استیں مزاحمت کتگ و گڑا ایشانی ہمے چیلے بیتگ کہ ما میتگاں رکھینیں۔ بلے میتگاں رکھینگ ءِ وڑ و پیم ایشاں ہمے وڑا کتگ کہ ہما جاگہ ءَ کہ استیں آیانی وتی کہ مردم جاہمنند بیتگاں۔ چوش کہ ما گندیں کہ کورنگی کازوے کہ استیں آ ٹچ نہ کتگ کہ استیں گوں میتگاں، آئی ءَ کہ استیں ہمے کہ انٹرچینج ءَ آ برتگ کور ہلاپ ءَ جوڑ کتگ۔ آئی ءَ چہ ما اے کشترا کائیں کہ ادا پوجی نشتگاں، پوجیانی ڈگارش ہم دست نہ جتگاں، آیانی ایریا دست نہ جتگیں، شتگاں کور ہلاپ ءَ۔ کمو انگا ما اے کشترا کائیں کہ بلوچ جاہمنند بیتگاں، عظیم پورا گوشنتی شاہ فیصل کالونی ءِ بگل ءَ، ادا کہ استیں بلوچانی جاگہ بیتگاں، کشت کشاری جاگہ بیتگاں، آ ایشاں وارتگاں، بلے آ نیمگا کہ استیں عظیم پورا و یہ دگہ کہ استیں درآمدیں مردم کہ جاہمنند بیتگاں، ایشانی میتگ و جاہ کہ استیں ہچ وڑا دست نہ جتگ انت۔ و ہنچو ہمے کہ انیگیں دوران ءَ اے یک مئے کہ استیں نگران وزیر اعلی اتکگ ءَ جسٹس باقر، ایشی ءَ و باقاعدہ ہمے زمین کہ چہ بندا چہ آ کشتر ءَ بزاں پش کپتگ انت، اے ہمے درآمداناں قبرستان ءِ واسطہ الاٹ کتگ و داتگ انت۔ پدا ما کائیں دیمتر ءَ مئے کہ استیں انچو کہ نی غلام محمد میتگ ءَ، آئی ءِ بگلا یک گوہر سٹی یے کئیت۔ گوہر سٹی ءِ کرا کہ استیں ادا مئے بلوچ کہ استیں آبادی کنگا بیتگاں، ادا ہمے آبادی والا جاگہ ءَ کہ استیں روڈ تہا برتگ و گوہر سٹی ءَ پہ بڈے جاگہ یل داتہ۔ بلے گوہر سٹی ءَ چہ دگان اے کشترا کہ مئے ریل بن و غلام محمد میتگ ایں، ایشی ءَ کہ استیں انیگیں موجودہ کہ استیں نوکیں ایشاں یک نقشہ یے آورتہ، ایشی تہا کہ استیں اے میتگ ءِ تہا پترگ ءَ ایں۔ بزاں زانگ اے بی و ہمے وڑا ما کمو دیمترا رئیں۔ دیمترا کہ استیں لہتیں نوکیں آبادی اتکگاں کہ درآمدانیگاں آ رکھینگ بیتگاں۔ و ہنگا ما کہ استیں دیمترا رئیں، جامے کہ استیں ایریا بیتا، آ رکھینگ بیتا۔ اچھا۔ پدا دیمترا کہ استیں چہ مردم کہ ہما تو بگوش کہ درآمدیں مردماں آ رکھینتگ انت، ہر جا کہ بلوچ ما و زانیں کہ نزوری ءَ دیتا اشاں بلوچ، ہما جاگہ کہ بلوچ ءَ ہاودا کہ استیں اے باقاعدہ تو بگوش کہ یک پلانی ءِ تحت کہ استیں مارا را مجبور کنگ ءَ کہ ما روڈا بیائیں یا وتی حقانی واسطہ جہدے بکنیں۔ بالکل۔ تو سر، انچو کہ ما گندیں کہ گوستگیں روچا کتاب جاہ ءِ ذمہ دار کہ استاں، آ سلیم بلوچ ءَ گند ءُ نند کتا۔ تو سلیم بلوچ ما ہم وتی پروگرام ءَ لائن ءَ زرتگ، آئی ءَ مارا ہم ہمے سدکی داتاں کہ ملیر ایکسپریس وے انٹرچینج جوڑ بوگ ءَ لائبریری ءَ چوڑیں تاوان نہ بی۔ تو بنیادی طور شما چے سرپد بے، آ زبانی گپ کنگا ایں یا کوئی سرکار ءِ نیمگا نوٹسے یا نوٹیفیکیشنے اگاں بیئے تو مھلوک کہ استیں دلجم بی، اے بابت ءَ شما چے گوشے؟ الطاف جان، اے مئے ایم پی اے، ایم این اے کہ استیں بے اختیار ایں واجہ۔ اے ہشکیں ٹاپارا جنن، چیا کہ چد و پیش وہدے کہ مئے مردم ادا در اتکگ اتاں، اشاں دیت کہ استیں ما ادا پہکا بیگوم بئیں، گڑا اشاں یک کاگدے نبشتہ کو۔ مئے ہمینچو کہ ادے ایم پی اے و ایم این اے است اتاں، اشاں کاگدے وزیر اعلیٰ بزاں مراد علی شاہ ءَ نبشتہ کو کہ مئے مردمانی ادا تحفظاتاں، بایدیں آ دیر کنگ بہ بنت۔ گڑا واجہ اے کہ استیں برزے کہ ہائی کمان کہ استاں، آیاں عقل و گر و نر کتنت و مئے اے وزیر و کزیر کہ استاں، اے نیز کرت و یک کرا بیتنت۔ تو ایشانی کہ گپاں کہ کتگ انت، اے پیشا کہ استیں زانگ بیتگاں کہ ایشانی تہا مزنیں اپالے نیست۔ اے ادے مردماں پہ، بلے چونکہ مئے بلوچ انت، مئے واہگ و مئے واہشت و ہمیش انت کہ باید اے وشنام بہ بنت۔ بلے چونکہ بلوچاں گوشتہ، ہیرا چہ کوریں حیدرا لوٹے، بلے ما گوشیں کہ لہتیں پہ نام مریت، لہتیں پہ نان مریت، مئے برات باید انت نامے بکٹنت۔ بالکل، بالکل۔ سر، شما چے سرپد بے، ترا چہ گڈی سوال ہمیش کہ ایشی توجیل چی ایں؟ بلوچ راجا چے کنگی لائبریری رکینگ واسطہ؟ اچھا، ما و سندھ سرکار ءَ یا سندھیاں ما اے کلوہ دیگ لوٹاں کہ سندھیاں پہ ہنچو کہ شاہ لطیف قابل احترام ایں، ہمے وڑا مارا پہ سید ہاشمی۔ و ما ہمے سرپد بئیں کہ اے لائبریری ءَ تو ہمے سرپد بہ بئے کہ شاہ لطیف ءِ بٹشاں ایں۔ اگاں اے لائبریری ءِ نیمگ ءَ بلڈوزر اتکاں، گڑا ما سرپد بئیں کہ سندھیاں بزاں بلڈوزر شاہ لطیف ءِ بزاں بٹشاہ ءِ نیمگ ءَ کتگ انت، پرچا کہ اے لائبریری مئے واسطہ ہمے درجہ ءَ داریت۔ و ہمے وڑا ما گندیں کہ ہمے گورنمنٹ ءِ وہد ءَ ہمے کہ استیں مئے ایم پی اے، ایم این اے آنی موجودگی ءَ ما دیت کہ استیں مئے یک ٹوئیں نامے گار کنگ بیت، آ است ات ملا فاضل۔ ملا فاضل ءِ نام ءَ کہ استیں یک لائبریری یے ماں لیاری ءَ است ات، ایشاں کہ استیں ولگوج کت و ملا فاضل ءِ نام اصل ءَ گار کت، بزاں بلوچ ءِ نام چہ لیاری ءَ کشگ بیت۔ تو ما و ہمے گوشیں سندھیاناں کہ ہدایا بچارے، اے سید ہاشمی ریفرنس لائبریری، اے فقط یک لائبریری نہ ایں، اے بلوچانی کہ استیں نام و ننگ ایں، ایشی ءِ نیمگ ءَ باید ایں کمو ہیرتچاری بکننت۔ باز باز منتواریں واجہ عظیم دکان صاحب، تو اتکا شت مراگش ءَ ہوار بوتیں۔ مڑا در چاروکاں واجہ عظیم دکان صاحب کہ آ بلوچی زبان لبزانک ءِ یک دوزواہے، آئی ءَ وتی ذاتی زمین کہ استیں لائبریری واسطہ پروفیسر شہید صبا دشتیاری ءِ دورہ وقف کتا، تو ہمے لائبریری سرا ما گندیں کہ صبا صاحب ءَ اے ماڑی کہ مروچی مک کتا، اے انچو کہ عظیم دکان صاحب گوشگا کہ یک لائبریری نہ ایں، ادا کتاب ایر نہ، بلکیں اے بلوچ راج ءِ یک مڈی یے، یک میراث، یک قومی ورثہ یے۔ تو آئی ءَ تاوان دیگ کہ استیں، بلوچ راج ءَ تاوان دیگ ایں، حوالہ سندھ حکومت یا اے دگہ واکدار کہ استاں، آ وتی ذمہ داری ہما وڑا پیلو بکناں کہ آ یک راجے ءِ تباہ کنگ ءِ نیمگ ءَ روگ ءَ پیسر کہ استیں ہزار رندا بسوچاں۔ تو مروچی لائبریری ءِ حوالہ ما گندیں خدشات، تحفظات موجود، ہما مارک کنگ بوتگاں، گوشگ تحفظات ہمیش انت کہ لائبریری زدا پیداک ایں، بلے دمگ ءِ ایم پی اے، ایم این اے کہ استاں صدقی دیگاں کہ لائبریری ہچ وڑا متاثر نہ بیت۔ تو چونکہ دنیا ءِ اے دگہ ملکاں ما چاریں، انٹرنیشنل ملکاں، دنیا ءِ ہما ترقی کتگیں ملک، وھدے کہ اودا چوشیں ہائی ویز جوڑ کنگ باں یا آنی انٹرچینج جوڑ کنگ باں، تو اودا آبادی وھدے کہ زیادہ کئے تو ہائی وے کہ استیں آ ڈائیورٹ کنگ باں، چونکہ ویڈیو توکا ما شمارا پیش دارگا ایں کہ چائنا یک دیما شتگیں ملکے، تو اودا آبادی پاکستان ءِ آبادی ءَ چہ باز گیش ایں، بلے اودا آبادی ءِ تحفظ دیگ ہر وڑا آ وتی یک ذمہ داری سرپد بی و خاص طور پر انسٹیٹیوشن کہ استاں، تعلیمی ادارہ یا لائبریری یا یونیورسٹی یا کالج کہ استاں، آہانی تاوان دیگ ءِ یا آہانا چوشیں ہائی ویز یا چوشیں کنسٹرکشن ءِ زدہ آہگ ءَ باز رندا کہ استیں سوچ وچار کنگ بی و آہانا چوڑے تاوان دیگ نہ بی۔ بریک ءَ زوریں، بریک ءَ پد پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔